سلام علیک بلوچی مجلس دیوان باس کو ہمبلا اللہ شمار شر جوڑ ڈڈ سلامت کنا او اللہ شمی نیکیں عملاں اتی بارگاہ قبول کنا واجب نوکیں واجب فرید صاحبہ یک گپی رہ داتا ہمیں رزاق بارے رزاق بارے طرح رزاق بارے گپی رہ داتا سرامان منتگے چوبتا گب وجہ پاک سیو راستہ موا سرامان مردمیاں بم پشت نندو کیاں اے واجہ بلوچی بتلے جنا گوشی سی ما کلب جا کپتے دمبی درو در ستے چھونے دبو پدا ماں کپتے وجہ ای اب شو تحقیق کنے شما ای پیرکور مردم سرامان کئی مردم ہنگ مردم ای سرباز ایریا مردم ہرچی کو پیرکور قرار تر رزاق بھی شوی اب جسپت سرامان مردم اب کنے زابل مردم اب کنے دے زابل دور ہیں پہلے شو ہم دے سرامان شو پادان چیریں نزدیک کیں شو مردم ہا سجیں سرباز مردم ہم دے ہورنگو مشما پاگ یکیں نزدیک ترین شو سرامان مردم جوس کنے کہ چھی بوا گئیں اتار رزاق وجہ یک ہزار کوئی چیزی یک چیزی کے مشوی بارڈر بند کنے گئے ہیں بارڈر بند کنے گئے ہیں نوی تار رزاق کاری یک ہزار کوئی اولی برا مردم کم کوئی زر مر کوئی دائیں چار دلار دستباں ایک ہاٹ ماٹو ہم دا باش کنن تو مردم چیزی پیسے دیاں پدر اندہ گڑشیا بند کام ہنو ہمیں بلائیں سرہنگی ذریپیاں کہیں یہ وجہ ہم دا کیمری ہمیں پلم برداری کرتا ہمیں کماشان باغاں شتا یکی چار دانہ ٹماٹر کشتا یک ہنجیری بنی کشتا یک ہنگوری کشتا یک دانگی ہمیشہ کیمرہ کان کو گونے تار رزا کا مردم چو شرب ہوا گئے تو مردم شیں پکشاورزی روئے جارتا گو مردم تو زمینان سرکار کنے گئے تو ٹماٹر اس کشتا گو آدھگے ہنگور اس کشتا تو ہنگور بگندے مشوی ملکا مشو وسدانے کچھگنا کوہاں چین زمین نی زمین اگر تو ہنگوری پکشے یک ہنگوری اگر مچی پکشے چار دانگاں اگر ٹماٹر پکشے گوڑا 5 دانگاں نو اے بابتا اے آئی سیاست سرکار ہے نو ہما بطلیں بلوچی نا گوشی سی من کلب جا کپتے دنبی درو در رستے چونے دبو بدا ماں کپتے اے نادانے مردم کاریں کہ اب یک کھل یہ کپی دستا ہونڈا راہ دا ماری ڈنگ جاں پھدا دومی رندہ پھدا ہمیں ہونڈا دستا راہ دا اے مشوی ایمانہ ادا نشانی دیے گئے ہیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ ایماندار مردم اگر دستہ ہونٹ یا راہ دا ماری ڈنگی جنگ اور دومی رندہ پدا دستہ راہ دا ایماندار مردم نوے مشی بیمانی نشانی ہے چی واسطہ ہے کہ یک کشی بلکیں کاٹو منگون بھی دومی سرطائے پہ کشی بلکیں یہ منڈیم ہندست بداں آدگری کشی ای وڑ بھی نا ای وڑ نہیں وجہ یہ ملکہ مشوی پا آگے بارڈر کو بند کام مشمارا ادا مشوی ہمیں بارڈر بتا چھما پھیرنا چھما 500 سال بگرے یا کشتا گوادرہ ماہی گی آرتگی یکی چی گورا دان یارتا سراوان چی سرباز یا کشتا ماہی گی آرتگی یکی ماہی گی گپتا سورے ماہی گی ہمدا چما پت پیریں تھا کہ گاڑی آت کا یکی آرتے بورتا یکی ڈیزلے بورتا یکی چاگر گھنٹے آرتا یکی ہمدا کاربار ہم بھی آرتا ہمدا کاربار ہوتا اے مشوی پت پیرنی کارباری بتا گو انگا تامی واضح بتا کہ ہم اسپاہات کا گو او ای سیاست کنے گئے نو بند کیا او سوچ سمجھ کنے تو دی اقلا شرکار بندیت کہ اے ما سرامان مردم ادا تر رضا کا راحت نہیں وجہ اگر یک جنوزامیہ 1 ملیونی 500,000 ہب تک سرا 500,000 رسی گوڑا دے 10 جوان آئی بیکار لوگ تھا ای 10 جوان بیکاریں بیکار کی بھی تریا کرو چرسر رو ہیروین رو درست رو ششر فکر کنیت و بزان دغاودی بارڈر پبتا اگر یکی ڈیوریے کرتا یکی راہ سر نشتا راہ روپیے کرتا یکی راہ سر ہوٹل کوئی کشتا یکی جیم با کرتا یکی اسٹرنگ با کرتا یکی دیگه سیاہ سگریٹ با کرتا بلے ہوتی لوگ ہر چی کشتا ہنو چی کنے گئے ہنو ہما 500,000 ہیں کہ 500,000 وادی واجاں یک آرتی قیمت میں ملکا 600,000 ہیں شما ٹوٹل واد بجنے او شر گور فکر کنے او سوچ سمجھ کنے ما و ہمشی ماری حراب کرتا بل شما آدست مردم اثر بازی برات ای می وڑا ما بیدگون می آسمس چیدگون مارا و ہیر می کماش سرطائے پہ و کماشاں و کھور ہارا داتا بل شمی بعدیں وڑ مکن نا قوم دوستے مردم بعدیں کار مکن او بازنگ پپا دے ماننی او شو سوچ سمجھ کنے وہ اب سمجھے
ما کم گوشین شما باز سمجھید